اڄ تہاݙی ملاقات تھئی اسد عباس شاہ صاحب نال، تساں کیا یقین دہانی کرویندے پئے وے اور کیا مطلب آخر وچ تساں کیا پیغام ݙیسو؟ ݙیکھو، ہک دا ہک سوال کریساں کہ اڄ نو ݙیہاڑے جیویں کہ تھی ڳئے، ملتان پولیس ملزماں کوں گرفتار کرݨ دے وچ کیوں ناکام ثابت تھئی ہے؟ ایندے پچھوں وجہ کیا ہے؟ میری اسد عباس شاہ صاحب دے نال، اور اڄ کافی ݙینہہ تھی ڳئے، یعنی نو ݙیہاڑے تھی ڳئے ایں وقوعے کوں، تساں اینکوں کیویں ݙیہدے پئے وے؟ بسم اللہ الرحمن۔ ملتان چوک کمہاراں ڈیرہ سادات تے۔ تاکہ جیڑھا سارے تے آندا پیا ہے، تاکہ کلیئر۔ جی گیلانی صاحب، اڄ تہاݙی ملاقات وی تھئی اسد عباس شاہ صاحب دے نال، اور اڄ کافی ݙینہہ تھی ڳئے، یعنی نو ݙیہاڑے تھی ڳئے ایں وقوعے کوں، تساں اینکوں کیویں ݙیہدے پئے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے کولوں پہلے تاں میں اپݨے دل دی اتھاہ گہرائیاں کولوں اپݨا ݙکھ دا اظہار کرینداں کہ پیر اسد شاہ صاحب ہک ملتان دی نامور شخصیت ہن اور انہاں دے گھر نال ساݙے خاندان دا بڑا پراݨا تعلق ہے اور انہاں دے گھر دے وچ ہک بڑا وݙا سانحہ تھیا ہے اور انہاں دے ساݙے درمیان تھوڑی جی غلط فہمی اے تھئی کہ جیڑھے انہاں دے بیٹی دے سسرال والے ہن، جیون شاہ صاحب، او میݙے حلقے دے وچ میݙے سپورٹر وی ہن تے میݙے ووٹر وی ہن، تے میکوں اے رشتہ، انہاں دے رشتے دا پتہ کائنا ہئی۔ تے جیڑھے ویلے اے حادثہ تھیا ہے، اے وقوعہ تھیا ہے، تے میکوں انہاں the phone آیا ہے کہ میکوں تے میرے بیٹے کوں نیو ملتان پولیس جیڑھی ہے تھاݨے تے بلائی ٻیٹھی ہے، کیونکہ ساݙی جیڑھی نونہہ ہے انہیں خودکشی کیتی ہے۔ تے میں سی پی او صاحب نال ایہو گزارش کیتی، میں کہیا کہ خودکشی ہے یا قتل ہے، اے تساں انویسٹیگیٹ کریسو تے بیٹے کوں ٻلہا کے رکھو، لیکن جیڑھا انہاں دا بزرگ ہے، وݙا ہے، اوندے تے مہربانی کرو، اوکوں گھر بھیجو۔ میری اتنی ڳالھ تھئی ہے۔ ول تہاکوں پتہ ہے کہ جیڑھے ساݙے سوسائٹی دے وچ لوگ ہن، کلچر ہے، او ہک ٻئے کوں اکساوݨ دی کوشش کریندے ہن۔ لوگاں نے انہاں دا ذہن بھرا کہ شاید ساݙا خاندان پورا جیڑھا ہے انہاں دے خلاف ہے اور انہاں دے خلاف کم کریندا پیا۔ ݙیکھو، اے تاں دنیا ہے، آخرت وچ اللہ تعالیٰ کوں وی اساں اپݨا منہ ݙکھاوݨا ہے۔ اے کیویں تھی سڳدا ہے کہ اگر اے قتل ہے تے میں کہیں قاتل دی، میرا خاندان کہیں قاتل دی سپورٹ کرے؟ کݙاہیں وی نہیں تھی سڳدا۔ قبلہ۔ تے میں کہیں قاتل دی، میرا خاندان کہیں قاتل دی سپورٹ کرے، کݙاہیں وی نہیں تھی سڳدا۔ قبلہ، ہک دا ہک سوال کریساں کہ اڄ نو ݙیہاڑے جیویں کہ تھی ڳئے، ملتان پولیس ملزماں کوں گرفتار کرݨ دے وچ کیوں ناکام ثابت تھئی ہے؟ ایندے پچھوں وجہ کیا ہے؟ میری جیڑھی انڈرسٹینڈنگ ہے، جیڑھی ملتان دی پولیس ہے، او زور تاں پورا لیندی کھڑی ہے، ٹھیک ہے۔ ہݨ جیڑھے بندے نمبر بند کر ونڄن، اپݨے گھر چھوڑ ونڄن، شہر بدر تھی ونڄن، ہے تاں انہاں تے ہی عذاب ہے۔ انہاں دی کیڑھی کوئی زندگی چنڳی گزردی پئی ہے؟ ٹھیک ہے، اگر او گلٹی نہیں ہن تے او آون، اپݨے آپ کوں پیش کرن، سرنڈر کرن۔ اگر میں قصوروار کہیں شے دا نہیں ہاں، اگر میں گلٹی نہیں ہاں تے میں چلا ویساں۔ اگر انہاں بیلاں وی کرائیاں اور او سمجھدے ہن کہ خودکشی ہے، قتل نہیں، تے ول او پولیس دے سامݨے پیش تھیون۔ میرے خیال ہے پولیس کوشش کریندی پئی ہے اور اساں وی انہاں کوں ایہو گزارش کریسوں، پوری انتظامیہ کوں، کہ جتنا تھی سڳدا ہے کرن اور اسد شاہ صاحب دی جیڑھی دل دی کوئی وی تسلی تھی سڳدی ہے، کوئی ساݙی طرفوں تھی سڳدی ہے، ویسے تاں اللہ ہے کرݨ والا۔ ساݙی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں کوں صبر ݙیوے، انہاں دے گھر والیاں کوں صبر ݙیوے، اور جیڑھی ساݙی بھیݨ دنیا توں لڳی ڳئی، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس وچ اعلیٰ درجہ عطا فرماوے، اور جیڑھے انہاں تے ظلم کیتے، انہاں کوں اللہ تعالیٰ کیفر کردار تک پہنچاوے، اور جیڑھے انہاں تے ظلم کیتے، انہاں کوں اللہ تعالیٰ کیفر کردار تک پہنچاوے۔ اڄ تہاݙی ملاقات تھئی اسد عباس شاہ صاحب نال، تساں کیا یقین دہانی کرویندے پئے وے اور کیا مطلب آخر وچ تساں کیا پیغام ݙیسو؟ ݙیکھو، میری تاں پہلی ڳالھ اے کہ انہاں دے دل دے اندر شاید کوئی ایسی ڳالھ ہووے کہ شاید میں انہاں دے مخالف کوں سپورٹ کریندا پیاں، بالکل ایسی کوئی ڳالھ کوئی نہیں۔ میں اللہ تعالیٰ کوں منہ ݙکھاوݨا ہے اور کݙاہیں وی ساݙے خاندان دی اے روایت ہی نہیں ہے، اساں کݙاہیں وی کہیں چور، کہیں قاتل، کہیں ڈکیت دی کݙاہیں حمایت نہیں کیتی، کݙاہیں سپورٹ نہیں کیتی۔ اور شاہ صاحب کوں میں ایہو ݙسیندا پیاں کہ اے ساݙا گھر ہے، اساں انہاں دے ہیں اور جیویں حکم کریسن، جیویں ݙسیسن، اساں انہاں دے نال ہیں، شانہ بشانہ نال ہیں۔ دعا وی ہے ساݙی اور ساݙی کوشش وی ہے۔ جی ناظرین، ساݙے نال سید اسد عباس شاہ صاحب وی موجود ہن۔ آپ دے نال صرف ہک دا ہک سوال کریسوں کہ اڄ گیلانی صاحب نال وی تہاݙی ملاقات تھئی، باقی وی ملتان دی اہم